السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، میں محمد زاہد تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل ڈیلی ولاگ۔ تے دوستو، اڄ آپاں کم تے کائنا ڳئے سے، کیونکہ رکشہ خراب تھی ڳیا تھوڑا، تے نال خلیل وی چھٹی کر ڳیا، او آکھے بھئی میݙا کوئی ٻیا کم ہے، میں او کرینا۔ تے تاں ڳالھوں اڄ چھٹی کیتی سے، اساں چلو اڄ سکون مار گھنوں تے ذری گھر دے کم کرن چھوٹے موٹے اوہی کر گھنوں۔ تے پہلے یونین کونسل ڳیا میں، تاں کہ تھوڑا کم ہئی تے او کروا تے آیا تے گھر موٹر خراب تھئی پئی تے ولا اڄ موٹر خراب تھئی پئی۔ تے جیندی خرابی اے ہے کہ اے پرنالا پائپ نا جیندے کنوں موٹر لوائی ہاسے تے اوں یعنی کہ 20 فٹ گھٹ پاتا ہے۔ ٹھیکہ مکا ہے نا، اوں تاں اپݨا 1000 روپیہ بچائے، لیکن تے اوندے 1000 دی وجہ توں اے اڄ 3045 روپے دا ساکوں یعنی کہ نقصان ہے۔ ایں ڳالھ ٹھیکہ نہ مکایا کرو، چیز صاف ستھری پوائی کرو۔ تے ول چا آئے استاد پینتھر کوں، اے ساݙا کاریگر ہے تے موٹراں شوٹراں بݨیندے، نلکے شلکے، تے زبردست کاریگر ہے۔ تے اے ہݨ سامان گھن آئے سے، پائپ گھن آئے دوبارہ، تے انہاں کوں ہݨ دوبارہ فٹ کریندے پئے سے۔ تے دوستو، استاد بݨیندا پئے موٹر، تے ایݙوں آئے کھڑے استاد جانی کزن اظہر، تے اے آہدے پئے آپاں چلو بہاولپور، بہاولپور تھوڑا ہک کم ہے، تے ہݨ آپاں نکلدے پئے سے بہاولپور واسطے، اتھاں اگر تھوڑا کم ہے او کر تے ول آپاں آسوں، تے اتھاں اگر آپاں اڄ اتھاں اگر کھاسوں، کیا سݙیندن، جان بنوں، بیف پلاؤ، بریانی۔ تے اے استاد پینتھر ہے، تے ایندا ناں پہلے ہے ڈنڈی دلشاد، تے ہݨ ایندا ناں ہے استاد پینتھر۔ تے ایندا ہک ماشاءاللہ ہک بیٹا ڄمے، اوندا ناں رکھ ݙتے نے چھوٹا پینتھر۔ واہ بھئی واہ۔ صحیح ناں کیا تہاݙا؟ محمد دلشاد عرف پینتھر۔ واہ بھئی واہ۔ دوستو، تیاری کر گھدی سے تے ہݨ آپاں ڄٹاں کول بگل رکھ گھدے سے مونڈھے تے، تے پرفیوم لائے تھوڑی۔ پرفیوم دوستو بہت ہی زبردست ہے، آہا۔ بہت چنڳی خوشبو ہے۔ چلو دوستو، ہݨ آپاں چلدے سے بہاولپور۔ موٹر سائیکل تیار ہے۔ چلو دوستو، استاد پینتھر اتھاں کم کریندا پئے تے اتھاں اگر استاد پینتھر دا استاد آئے کھڑے ماما مشتاق۔ ماما مشتاق وی اے کم ڄاݨدا ہے تے ماما جی، اے تساں کم کرواؤ تے اساں ویندے پئے تھوڑا بہاولپور، بہاولپور آ ونڄوں تے بعد انشاءاللہ موٹر بݨ ویسی۔ ٹھیک ہے استاد پینتھر، اجازت ہے۔ اسلامیہ یونیورسٹی بہاولپور۔ میٹرو۔ سپیڈو، سوری۔ دوستو، کم مک ڳئے تے ہݨ تھی ڳئی رات، تے ہݨ اساں ویندے پئے سے گھر، تے اساں ہݨ پڄے سے جان بنوں بیف پلاؤ تے، تے بہت ہی مزیدار ہوندے انہاں دا۔ تے آپاں ہݨ اتھوں کرنا بیف پلاؤ کھا تے ول آپاں چلسوں گھر۔ دوستو، ساݙے بیف آ ڳئے، پلاؤ آ ڳئے، تے چاول گھٹ تے بوٹیاں زیادہ ہوندے نے۔ آئے۔ چلو دوستو، میں کھا گھناں۔ رک۔ دوستو، ہݨ آ ڳئے سے گھر تے سردی بہت زیادہ ہئی، ایں ڳالھ سویرے لکا ٻیٹھا ہاں تے اتھاں کریندا آپاں ویڈیو دا اختتام۔ امید ہے کہ تہاکوں ویڈیو بہت بہت پسند آسی۔ تے ایندے وچ بہاولپور دا جاپان ٹاؤن وی ݙکھائے سے تے ٻیا کیا ہئی، الرحیم ہاؤسنگ سکیم وغیرہ وی۔ تے تہاکوں بہت بہت پسند آسی۔ اگر پسند آوے لائک کرو، شیئر کرو تے سارے۔